يمسجن سارة سلام طعنا هبل يزخوركم تملكتنا نزعلت زي زحرنا محصرت زينات حيزة قريبة له نمكتتالكم عديمة منجست طاليان نصجنان لمعات توريزمن ناي حدا نطب 7 مليون يورو بجت حجز كم زغبره بيرو ባህልን ቱሪዝምን ትግራይ ፍሊጦም እቲ በጀት ንጽገናት እንታው ገዳም አብራ ዋጽባ ሐዊሱ ና4 ገዳማት ንሐለዋን ክንክንን ተፈጥሮ ንህንጸት ማእከል ሓበሬታን ልምዓት መስሕብ ቱሪዝምን ዝኸውን ምዃኑ ተገሊጹም እቲ በጀት ካብ መንግስቲ ጣልያን ዝርከብ ኮይኑ ዕላው ፊርማ ምስ ሚኒስተር ፋይናንስ ኢትዮጵያ ተፈጻሚ ኮይነሎም እዚ ፕሮጀክት ንምድሓን ሓድግታት ትግራይ ፈጥራ ዕድል ስራሕ ምዝማን ግልጋሎት ቱሪዝም ንተወዳዳርነት ቱሪዝም ትግራይ ዝለዓለ ትርጉም ዘለዎ ምዃኑ ኣብ ዕላው ማሕበራዊ መራኸብቲ ቢሮ ተገሊጹ مفرعينة طاف بمعباي تربحنت حرستوت نمبراخ زخولو نطفتات يسالط كم زلو يونيفرسيتي خصوم قصر شرندا سلاسه فليتوم እቲ ዩኒቨርሲቲ ኣብ ልዕሊ ምሩጽ ዘር ጣፍ ቁንጮ ዘካይዶ ዘሎ ምርምር ዝሐሸ ውጽኢት ምዝገበሉ ምህላውን ሓቢሩም ኣተሓባባሪ ምርምር ማሕበረሰባዊ ግልጋሎትን ስርጸት ቴክኖሎጂን ዩኒቨርሲቲ ኣክሱም ዶክተር አባዲ ብርሃነ እቲ ዩኒቨርሲቲ ኣብ ከተማ ሽረንዳ ስላሴ ኣብ ዘዳለዎ ማእከል ሰሪሕኻ መርአይ ምህርትን መፍረያይነትን ምሩጽ ዘር ጣፍ ቁንጮ ንምዕባይ ዘኽእል ምርምር ኣብ ምስላጥ ይርከብ እቲ ዩኒቨርሲቲ ኣብቲ ዘጣየሾ ማእከል ሰሪሕኻ መርአይ مفرعينة طاف بمعباي تربحنت حرستوت نمبراخ زخولو نطفتات يسالط كم زلو زغلصو دكتور عبادي ابلعلي مرزر طاف قنچو زكايد زلو مرمر زحشه وصيت مزغبلو مهلاون ارديوملو كومشن حربኛታት ትግራይ ኣብ ዞባ ደቡብ ወረዳ ሰለዋን ዝርከቡ ንልዕሊ 200 ጽጉማት ደቅስዋት ተምሃሮ ናውት ትምርቲ ከም ዝሓገዘ ተገሊጾም ወረዳ ሰለዋን ዝርከቡ ደቅስዋት ተምሃሮ ደፍተርን ብርዕን ቦርሳን ሓገዝ ተገይሩሎም ሓላፊ ኮሚሽን ሓርበኛታት ወረዳ ሰለዋ ተጋድላይ ገብረ ሚካኤል ወልደ ገብርኤል ከም ዝገለጽዎ ተገይሩ ዘሎ ሓገዝ ንደቅስዋት እኹል ዋላ እኳ ይኹን ምእንተ ህላወት ትግራይ ህይወቶም ዝገበሩ ጀጋኑ ሕድርኹም ኣይንዕብርን ንምባል ኢሎም ተምሃሮ በርቲዖም ተማሂሮም ኣብ ዝለዓለ ብርክ ንኽበጽሑ ክጽዕሩ ከም ዝግባእ ተጋድላይ ገብረ ሚካኤል ወልደ ገብርኤል ሚዒዶም كم صبصبة حبريتان ركبن وردا سلوان قدوس بعل هفتي لعلي 450 شح برزواقهم ناو تحكمنا نمباقتاو هوسبيتال عد دعرو حاجز جيروم مباقتاو هوسبيتال عد دعرو أب جونسايداو كينات تقراي تقوحيلون تقاصيلون من باروز تغنزبو قدوس بعل هفتي نبارك كتما شرندا سلاسة آيت أحمد حسن بالعلي 450 شح برز تعدقو عسرا عراوتن عسرا فرناشاتن دقف كم زقبرو تقليزم سمويان أمرار حانت هوسبيتال نزتقبر حاجز بممسقان أب بايتان ونابرن يولدان زنبرا ديتاز أقمان زكال ليلوم نتحاجز زبركتو بعل هفتي آيت أحمد حسن أحمد بسلاتي زعنوات تكالات بستغ علمتن بمهناتن بمسقانن حدري سوات مفصامي قبايلوم توكالي كنتيبا ممحدار كتما عد دعرو ايتا اتاخل تاسملاش بتوم قدوس بعل هافتي استقبر الدقف كالوت سب هافتون اصورم كسعبو تلابيوم كم صبصاب مسارحتنا ملس ابادي زخبركم تملكتنا نزعلت زي زحرنايم حصرت زيناتات زيوم نيروم سلت مكتالكم كبرت يابلنا حزينه بمسارحتي سارة ابراهيم ليك ملسكم قلنا هبل